እግዚአብሔር كحقسك يزحون እግዚአብሔር كحقسك يزحفتي كنتاتكس خمزلو خوينس صنيعو አይነብር ንብዓትክ ድድረዘሉ ጓይ خدማ ናብ ሓጎስ ዝልወጣሉ እግዚአብሔር ኣብ ቅድሚኺ ኣዳልይሎ ክብርና ኣምላኽ ይኹን እምባር ነዚ ብስራት ዝኸበስረኩም መጽሎም ማዓንቲ ና እግዚአብሔር ቃል ክዛረብ ከሎ ኣብ ኤርምያስ ምዕራፍ 31 ቁጥር 13 እንታይ ይብለና ሽዑ እታ ድንግል ብጓይላ ባህ ክብላ ኣግባዝን ኣረጋውትን ድማ ሓቢሮም ክሕጎሱ እዮም ሓዘኖም ናብ ሓጎስ ክመልሶን ከጻናንዖምን እየ ድሕሪ ጓሂኦም ውን ባህ ከብሎም እየ እምባር ድሕሪ ናይ ጓሂ ጊዜ ድሕሪ ናይ ሓዘን ጊዜ እግዚአብሔር እንታይ ያዳልይሎ ናይ ምጽንና ጊዜ ማለት ናይ ምጽንና ጊዜ ክብርና ኣምላኽ ይኹን እንታይ ይሉሎ ድሕሪ ጓሂኦም ውን ባህ ከብሎም እየ ኢሉ እግዚአብሔር ስሙ ይባረኽ እዝን ደቅ እስራኤል ፋሒሎም ከለው ተዛረቦ ዘረባይ ማለት እዩ ድሕሪ ክንደዩ ኻ ተፈጽሙ እምባር ሓደ ነገር ክትሕዙ ደልየኩም ኣለኹም እግዚአብሔር ዝህበኩም ቃል ተስፋ ሕዋተይ ክሕጉሰካ እንታይ ልካ ገና ኩነታትካ ግን ዘሕጉስ ነገር እንድሕር ዘይብሉ ኮይኑ ኩሉ ጊዜ እግዚአብሔር ኣቀዲሙ ቃል ተስፋ ከምዝልኽ ክነስተውዕል ደልየ ነዛ አንቢበልኩም ማለት እዩ ሓደ ካብቲ እግዚአብሔር ኣብ ህይወትና ዝገብሮ ኣፈተና ምስኣተና ሽግራት ምስ መጻና እንታይ እዩ መውጽኢ ይፈጥር ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር ነቲ መውጽኢ ኻንስኻ ክትጻባበዮም እንት ክትክእል ማለት እዩ ብትዕግስቲ ክትጻባበዮም እንት ክትክእል እንታይ ይህበካ ተስፋ ይህበካ እምባርት ተስፋ እንታይ ጌርኩም ረእይዎ መስለኩም ልቀ ከምዝ ምስትያት ኣዕንትኩም ምእንቲ ኣማዕድዩ ክርእሲ እግዚአብሔር ዝገብሮ ዘሎ ጸጋ እዩ ማለት እዩ እግዚአብሔር ዝልግሰልኩም ጸጋ እዩ ተስፋ ማለት ነቲ ኣማዕድ ቅድሜኻ ዘሎ እግዚአብሔር ዘዳልወስ ቁርብ ብጭራስ ክትሪኦ ምኽኣል ተስፋ ምግባር ነቲ ማዕድዎ ዘሎስ ተስፋ ክትገብር ንኽትክእል እግዚአብሔር ኣባዶ ኩነታት እንታይ ድህበካ ተስፋ ዝህበካ ክብርና ኣምላኽ ይኹን እቲ ነገር ግን ባዶ ይኮነን ማለት እንታይ ማለት ትኽገብሮ ደሊ ዘሎ ጥራይ ድሕብረካ ኣቀዲሙ ይነግረካ ግን ሕጂ ስለዚ ክብርና ኣምላኽ ይኹን በዚ ነገር እዚ ኻባራታዓኩም ደሊ ሓደ ከምቲ ቃል ኣምላኽ ዝብለና ዘለና የኹነታት መውጽእ ዘይብሉ ኩነታት መቸም የለና ኣሕዋተይ ኩሉ ጊዜ ኣብ ቅድሜና ራህዋ ኣሎ ማለት እዩ ኩሉ ጊዜ ሲ ድሕሪ ናይ ጓሂ ጊዜ ሲ ናይ ምሕጓስ ጊዜ ኻ እግዚአብሔር ኣዳልዩሎ ክብርና ኣምላኽ ይኹን ትዝክሩ ናኦሚ بتعم تدنق سبيتيا إذا سبزيا ود دكا سبعيا كلهم مسموتو انتاي لا نعدقت ملس كلا انتاي لا تزاربا مسلكم እግዚአብሔር ሲ አነስ በሙሉ ኢደይ ከይደ እግዚአብሔር ግን ጥራህ ኢደይ ክምለስ ገሪኒ ላስ እንዳ ማራራት ያና ዓዳተ መሊሳ ሽዑ ተዝክሩ መስሩት ክትምለስ ከላ ማለት እዩ ሓደ ነገር ግን ከነስተብህል ደል የለኹ ብዚ በመሰረቱ ኸ ናኡመሲ ሩት ከተሰንያሲ ተራ ነገር ዲ ትሪ ለኹም እንታይ ከነስተብህል ደል የለኹ መብዛሕቱ ጊዜ እግዚአብሔር እትመውጽ ዝገብሮሲ ትንዓና ኢሉ ዝገብሮ መድሓንሲ ድሮ ጀሚሩ ወሎ ድሮ ምሳናሎ ምክንያቱ ሩት ስሕዋተይ ናኦሚ ኸይጸለየት ካላ እግዚአብሔር ናይ ሩታ ልቢ ጠውዩ ልክ ከም ተቃል አምላኽ ዝብሎ ማለት እዩ ልብ ናይ ነገሳት እግዚአብሔር ታይገብሪ ናብ ዝደለዩ ጠዋውዮ እግዚአብሔር እምባር እግዚአብሔር ኑሩት ብምእዛዛ ክባርኻ ከምኡ ግን ልዕሊ ኩሉ ኸአንታዩ ንናኦሚ ግን ዘይጸለየቶ ጸሎት ውን ማለት እዩ ይግብአኒ ላስ ኑሩትሲ አይ ሓተተታ مليساتا خمان كم حافتاسي بجاخة تملسيلاتا أنا أرجع السبيت انت خجبر الكيلاتا حجود أنا أخذ خوان سبعي كول دالكيلاسي أي تتصبيتون أي حسبتون جن إجزابير تايجروا نسا تبزل الرأي أنا سيدحر حج خمان تايلاتا نتندك نستيو ناومي مالت تعمت مالت حج سانك أنا ناومي تبلعس نونو ما ناومي تبلاني مر زتمارر رد أبلاني لاتن ريخن توش أزلوس انت حسب زلا أنا استمرر كسبيتي أنا وهيت رأي كبيب النزل أنا راح إيدي ترى يزلخ وكاتب الزلا مساعدن من على الروت على مس أحواده إجزابير سنورت جناس خيط قليت كلا عدالي وإجزابير لبروت إجزابير بقى تنكشوا وزني راح إلا بروت جيروسي كريستوس مسناؤم النيرو كبرنا عملاقي إجزابير سمس أصنيرو جنس عيسى بحالت لك أخمتو موسى إجزابيرنا أقول قلوت مسلا أخوسي حطو أتي وانت خجبري أنا قال لما لمسبالي إجزابير تايلو أبيت كان تايلو يلو سو حدا نقدر كنستفل دليله كابدخوني يخون زلخو مفتن أحواتي إجزابير موتي أدالي لو مالت درو أدالي ولو عين ريون ترى لنا نحنا أنا دي نستقبل أمر إجزابير درو غير ولو تنقر درو خو بقول سجميرو له درو يدالو له إجزابير شو مسألنا يكون النقر تجمر شو يكون إجزابير ناتو كمزدو خمزدي خجبريلو دستانتونو نجار يكون نات كامد حانسي أب إيد إجزابير سمدوب نجاري مالتي نعخا موت أخوص أركاس مدوب قدائي مالتي
ስለዚህ እግዚአብሔር ስሙ ይባረክ ከምዛ አይነቱ አምላክ ስለነምልኽ ረይኹም ደቅ እስራኤል ካብ እግዚአብሔር አይሓፈሩን ገይርሎም እግዚአብሔር ዘይግብኦም ነገራት ይገይርሎም ከም ኻና አና ብዝበለጸ ማለት ገና ደይ ህዝቡ ዘይነበርና ካብ ደገ ዝነበርና بخريستوس يسوع كأحد غيرنا ترنيفنا ناتو غيرنا زي قبعنا تسفى خايبنا بهم كم ندحن كأجيرو مالت أحواتي حدا نجار كنا استبلوا زلنا إتنحنا نملخ أملاخسي بقى بهم كل نجار هي بالنازل سلزم بخم يدا أمو كفتنا أنا موت زي قبرنا بخم يدا أمو تذهبنا قال تسفاسي نسو زي فتسمو كجرمكم قد منوح عمتاتنا عي قويتها بتعمل قويه خلو موت زي بلو دمسل كنت هاتيسي إذا حج زلوا خوس أي رأخون وقاشوا أي فلت أني نيرة قدمي كندي عمت أخون شو من تعمت قال خونسي بتعمل قويه نيرة مهناتو قالي حيمات إني لس أزي خمزي مش هاللكم تسفاز قرص كله جيزينيرو قويتاكم برأي مس إنت هاي الناس كحقو سكيل حج إجزابير كحقو سكيل مسبلني واو إلى مالتي بقار لكاب قد ما يسمو تقول له مالتي إلى سي تسفا غير لبي تفويسو بقار على أملاح كزارب كله التسفا بتعجستي زورسي الولا سلازي قبل بنا تسفا إجزابير ندحر هيبنا تعجست نجبر مالتي بتعجست نتصاباويو مالتي كبرنا أملاح يكون تسفا نخين قرص كا دقة في خوننا زيتي يخوننا تنا إجزابير ريما مالتي تنا إجزابير مل اختسي حفية بلنا مالتي سلازي شلا لاي نبالو خبل دلي إمزي تدهبنا إجزابير بجزء يدزارب أنت تزاري بوجن كجبرو سلازي خونه مستيريو خاطر تدبل الناس مستيريو نقول أنتنا ناس تعنائي مالتي دوك نبل حيلي يكون النايت إجزابير تزارب نامو حج جنا عيريون إندي يزلوا خلنا تسفع عين قرص التمسرح منفسه ومسرح كل جزء خوم يأخذ لكم دلي يمتسي إجن مسجيزي كمتسي حدا معلتي التسقم تطبي وزلهم كون خل إجزابير كأو زبالة أخجبر يخل إجزابير كال من قد يهلو وحواتي بخلو فقد كايخون بالوطري بخلو فقد كايخون زدلي النسخات فلت نسخات حاليا اللي نسخات دنقص اللي ننبسنا أحواتي كبر سنان لعلو كويك إجزابير زحاليا الله يا كبرنا لعلى إجزابير نرسنا يا حاليا الله يمو إجزابير يباركم نصو مساخم تسفعي تقرصوا نصو حياة ويقواساي أجخم أمانو تسفعي تقرصوا إجزابير أمونيو شالوم